تو چھوڑ فکر دنیا کی، ذکر کر مدینے کا، پڑھیے چھوڑ فکر دنیا کی، ذکر کر مدینے کا، دیوانے ذکر کر۔ جس جس نے مدینے جانا ہے میرے ساتھ پڑھیے، ذکر کر مدینے کا، دیوانے ذکر کر مدینے کا، سب دروں سے افضل ہے، سب دروں سے افضل ہے، ہکو در مدینے کا، سب دروں سے۔ سمجھ کے مینوں نہیچ چھڈی، کتھے چلے ہیں؟ سمجھ کے مینوں نہ، نہ سوہݨیا، سمجھ کے مینوں نہیچ چھڈی، توں کول بختاں دے پیچ چھڈی، بݨا کے بردہ توں نال لئی ون٘ڄ، توں وچ مدینے دے ویچ چھڈی۔ تو ذکر کر مدینے کا، پڑھیے ذکر کر مدینے کا، سب دروں سے افضل ہے، ہکو در مدینے۔ اور میرے دوست جھنگ بہتر والے بھی بیٹھے ہیں، فتح جھنگ والے بھی بیٹھے ہیں، کھوڑ والے بھی بیٹھے ہیں، سب مدینے کے مسافر بیٹھے ہیں۔ تو ایک پرچی موصول ہوئی ہے، جیکر مقدر وچ پھیر ڳئے، جیکر میری، میری مقدر وچ پھیر کینی، تاں پندھ مدینے، مدینے، پندھ مدینے دا ڈھیر کینی۔ میں آپے ون٘ڄاں تے ون٘ڄ نی سڳدا، جے سئیں چا سݙے تاں دیر کینی۔ تو ذکر کر مدینے کا، دیوانے ذکر کر مدینے کا، سب دروں سے افضل ہے، ہکو در مدینے۔ بھائی سکندر صاحب پنڈی سے آئے ہیں، تو رات بھی ہم جنڈ میں اکٹھے تھے، ایک بڑی بڑی بارگاہ میں، لیکن سرکار کی بارگاہ میں ایک مصرع بڑا خوبصورت ہے، سنیے جی۔ او کتنی خوبصورت ہے منزل مدینے کی، کتنی خوبصورت ہے منزل مدینے کی۔ یہ محفل کا میزبان تھا اسی سال میں، 13 اگست کو، بھائی ارشاد صاحب، اور ایک مصرع میں نے پڑھا تھا جو ابھی آپ کو سنا رہا ہوں۔ تو کسی نے کہا، آپ کو مدینے کی منزل مبارک، آپ مدینے جائیں، ہم ٹکٹ دیتے ہیں۔ بھائی ارشاد صاحب سے پوچھیے، یکم رمضان شریف کو ہم جا رہے ہیں، الحمدللہ کھوڑ کے حوالے سے جا رہے ہیں، آپ کے وطن کے حوالے سے جا رہے ہیں، اور کتنا قیمتی مصرع ہے۔ اور سنیے مدینے کی منزل، عشاق موجود ہیں، پہلی منزل مدینے کی عشاقان مصطفیٰ کے حوالے سے۔ إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. وفي مقام آخر: وما رميت إذ رميت ولكن الله رمى۔ یہ مدینے کی منزل ہے۔ اور تیسری منزل، إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا۔ یہ بھی مدینے کی منزل ہے۔ اور چوتھی منزل، ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة۔ تو شہنشاہ فرماتے ہیں، بریلی کا شہنشاہ فرماتا ہے، حاجیو، حاجیو، آؤ، آؤ، شہنشاہ کا روضہ دیکھو۔ ارے کعبہ تو دیکھ چکے ہو، اب کعبے کا کعبہ دیکھو۔ کتنی خوبصورت ہے منزل مدینے کی، کتنی خوبصورت ہے منزل مدینے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے میرے وطن عزیز کے بہت بڑے عظیم نعت خواں ہیں، ان کی نعتوں کو سن سن کر ہم بھی نعت خواں بنے ہیں۔ اللہ آپ کو بھی نعت خواں بنائے اور یار حبیب کا غلام بھی بنائے اور اسی سال حاضری ہو جائے۔ مدینے کی منزل عرض کر رہا ہوں، بس مختصر حاضری ہے۔ سنیے حضرات، کتنی خوبصورت ہے منزل مدینے کی، کتنا اچھا لگتا ہے، کتنا اچھا لگتا ہے ہمسفر مدینے کا، کتنا اچھا لگتا ہے ہمسفر مدینے کا۔ پڑھیے ذکر کر مدینے کا۔ وہ مدینے کی وادی تھی، جب میرے شہنشاہ گولڑہ نے فرمایا، لہو مکھ توں مخطط برد یمن، اوہے مٹھڑیاں ڳالھیاں لاؤ سڄݨ۔ لہو مکھ توں مخطط برد یمن، اوہے مٹھڑیاں ڳالھیاں لاؤ سڄݨ، جیڑھیاں ہمراہ وادی سن کریاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کے جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ مکھ چندر بدر شاشانی ہے، متھے چمکے لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے میرے علی، کتھے تیری ثنا، کتھے میرے علی، کتھے تیری ثنا۔ گستاخیاں کی کتھے جا لڑیاں، کتنی خوبصورت ہے۔ شہنشاہ گولڑہ فرماندے نے، کوئی پاݨی وے بھر آئی آں، کوئی پاݨی وے بھر آئی آں، حج دا بہانہ اے، ویکھݨ سوہݨے دا گھر آئی آں۔ حج دا، حج دا بہانہ اے،